D'abord, je félicite mes joueurs la mentalité parce qu'ils ont fait tout pour jouer de la victoire. Ils ont fait tout, ils n'ont pas lâché jusqu'au dernier moment. Le match, c'était un match au début, match très facile. On maîtrisait le match. On a baissé un petit peu de rythme. On a eu des difficultés avec les jeux. الفتح رباطي بدا يلعب لعب طويل ويزون اي دي زوكازيون تاع سيرتو دي فوت اللي درناهم اللي ارتكبناهم وخلاو ان رجعوا في لو ماتش وحنا شويه يعني دوبوي ديبي دو سيزون رحنا شويه ان تو بتي بو كريسبي لان باغيين هذيك لي 3 بوين الحمد لله دابا لو كونتور اللي لونسي بعدا 3 بوين دون لي ديفيكولتي ولكن مزيانه زعما جات في لو مومون ديالها دابا باش نقدروا نزيدوا نشتغلوا ان شاء الله ونزيدوا نجتهدوا هي بوكو دو ترافاي عندنا اون ايكيب جون une équipe une nouvelle équipe c'est vrai que la préparation on n'a pas eu beaucoup de temps comme toutes les autres équipes on a changé beaucoup de joueurs des joueurs les mécaniques de la boule à l'effet de la rame titulaire ils ont يعني le niveau نتاعهم تهز الحمد لله ولكن il faut du temps باش ان شاء الله الفرقه تكون performante خصنا غير نزيدو نشتغلوا ولا patience انا هاد النهار ما كانش عندي لا باسيونس باسكو جولي هاد دي 3 بوين لي جوور اوسي جي مي ان تو بتي بو دو بريسيون على اللعابه ديالي اون ما بين لا ميتون جو كوا جي في اون ايغور لان كانوا شويه ان تو بتي بي كريسبي ولكن الحمد لله من جات 3 بوين جو كوا كون اي ساتيسفي و جو فيليسيت مي جوور على لا مونتاليتي سورتو